ڪالهوڪي سنڌ جا شاهوڪار ڳوٺ اڄ ڇا جي لاء ڪنجهي ۽ ڪرڪي رهيا آهن؟ هاڻي ڌنارن جي رستن تان چڙن جي نارن جا آواز گم ٿيندا پيا وڃن. اوطاقون اجڙي رهيون آهن ۽ غربت جو راڪاس رقص ڪري رهيو آهي. اڄ جي جديد دنيا ۾ سنڌ جا هزارين ڳوٺ بنيادي سهولتن کان محروم آهن. پاڙي جي پروڙ موڪلائي وئي آهي، ڀاء ڀاء جو ويري بڻيو آهي ۽ رت دانگيء تي وهڻ ڇڏي ڏنو آهي. سڀ پريشان آهيان، منهنجا ننڍڙا ٻچا آهن، منهنجو ڪير ڪونهي مون کي ڏيڻ وارو. سر به مون کي هڪڙو ويليو ڪير ڪونه ٿو ڏي، منهنجا يتيم آهن، ٻه ٽي نياڻيون آهن، هڪڙو پٽڙو آهي. منهنجي ڪير نٿو مدد ڪري. ڪو مري ته ڇا، ڪو جيئي ته ڇا، ڪنهن کي ڪنهن جي ڪل ئي ناهي رهي. سنڌ هن ملڪ کي سڀ کان وڌيڪ ڪمائي ڏئي ٿي ته پوء به سنڌ جا ڳوٺ غريب آهن ۽ اها غربت سنڌ جي ڳوٺن جون فطري حسناڪيون ڳڙڪائي وئي آهي. ڪجهه به ناهي. اسان کي بيت المال ايندو نه ته ٽڪو به ڪونه ملندو. اهڙيون ڪيئي کامڻ، پچڻ، پڄرڻ جون ڪٿائون کڻي حاضر ٿيندا آهيون پروگرام سنڌ ٽي وي ڳوٺ ڳوٺ ۾ ڏسڻ نه وساريندا.